Knife. Stairs. Flash. Oh, don't If worry. I hear I have my steps. dash. Oh my god, I'm What the clean. fuck? What a rush, like she let the fire in. Yeah, every time she wants the entire thing. It's too much to love. حذرني الآن. ميت. علمت حركتي والدي. ماذا تفعل؟ سكوت. عدو واحد. عندي اوكي ماشي تعود ثانية. جاي. هيا لنذهب. اعطيني انفو. حذرني هات عندي الدرون ديالي. للهرب. عدو واحد. كاملين تما كاملين. شال السلاح. تما قتل. آخر لاعب باقي. موراك كل شيء موراك. تبقى عدو واحد. ايزي عرفت. أن بإمكانك الصمود أمام. نايف سير الصعب. قضي علي. تبقى عدو. قضيت عليك. هذه الخط أوضن فاتني فايت وانفع. فات الأوان. تبقى عدو واحد. اعطيه هادي. كاين تضحكونا. قتل عدو. Sage, give me air, man. سقطت السبايك في بي. I don't.